तशरीफ लाए अपने नाम पसंद करें मोहम्मद जाहिद बंदे फजल रबी मरदान वो तशरीफ लाए अपने नाम पसंद करें सुहेल रमजान साहब वो तशरीफ लाए अपने नाम पसंद करें सालिक रहमान बंदे साहब रहमान के नाम से वो अपने नाम पसंद करें मोहम्मद यासिर बंदे मुनव्वर और कदार से आगे भी दे बस शब्द रसूल फरमा दे नसीरुद्दीन मरियम मजीद इस्लाम मोहम्मद इब्न मोहम्मद जुबैर मंसूर मोहम्मद उस्मान अब्दुल कबीर इस्लामाबाद मोहम्मद नसीर इब्न मोहम्मद शरीफ इरान मोहम्मद बिलाल इब्न खान अब्बास अजीज मुबारक इब्न मोहम्मद अब्बास मोहम्मद रफाका इब्न मलिक अमान मंसूर महबूब अय्यूब मोहम्मद अय्यूब इस्लामाबाद मोहम्मद आजाद अहमद जमील अहमद अहमदाबाद सुहेल अहमद खान बदरजान खान किशमी मोहम्मद यूनुस बदर हुसैन अहमद बेरा इस्माइल खान महमूद करीम बदर फजल करीम सराजू फलंका बदर मोहम्मद याद फरासी इस्लामाबाद सिराजुद्दीन बदर अब्दुल गफूर मीर किशमी जाजिर बदर रसूलुल्लाह मुशीद इनामुल्लाह बदर मोहम्मद अताउल्लाह इंसान आप देखा है कि जामा आवाम फसल हुआ अल्हम्दुलिल्लाह 22 साल इस मुबारक जामा से तारक तस्वीर तमाम हमारे करार है कि नशस्त में तशरीफ रखें अपने नशस्त में तशरीफ रखें दुआ के बाद इस पर जा इख्तिताम होता मैं मौला اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا ونبينا ومولانا محمد الذي تنحت به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وأصحابه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك يا الله يا الله يا الله. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وكبيرنا وصغيرنا وذكرنا وانسانا. اللهم من احييته منا فاحيها للاسلام ومن توفيته منا فتوفه للايمان. اللهم اغفر لهم وارحمهم واكرم نزلهم عندك يوم القيامه. اللهم يا رب برد مساجعهم ونور قبورهم ووسع مداخلهم وابدلهم دورا خيرا من دورهم واهلا خيرا من اهاليهم واغفر لهم في الغابرين وآل درجاتهم في أعلى عليين واغفر لنا ولهم برحمتك يا أرحم الراحمين. اللهم اغسل خطاياهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا والذنوب كما ينقى الثوب الأبيض من الدنس وباعد بينهم وبين خطاياهم كما باعدت بين المشرق والمغرب وباعد بيننا وبين خطايانا كما باعدت بين المشرق والمغرب. اللهم يا رب انا نسالك صحة في ايمان وايمانا في حسن خلق ونجاحا تشبه فلاحا ورحمة وعافية ومغفرة منك ورضوانا. اللهم انا نسالك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والاخرة. اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اصلح لنا ديننا الذي هو عصمة امورنا واصلح لنا دنيانا التي فيها معاشنا واصلح لنا اخرتنا التي فيها معادنا واجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر. اللهم افتح اقفال قلوبنا بذكرك واتم علينا نعمتك واسبغ علينا من فضلك واجعلنا من عبادك الصالحين الغر المهاجرين الوقت المتقبلين. اللهم يا رب لا تمنا مكرك ولا تنسنا ذكرك ولا تحركنا سترك ولا تجعلنا من الغافلين. اللهم يا رب انك سالتنا من انفسنا ما لا نملك الا بك فاعطنا منها ما يرضيك عنا. اللهم يا رب لقنا حجة الايمان عند الممات. يا الله مسبك تمام گناهون معفر ما ظاهری باطنی انفرادی اجتماعی جتنی لغزشیں کوتاہیاں ہم سے ہوئی ہیں اللہ ساری لغزشوں کوتاہیوں کو تو ہمارے استحقاق کے بغیر معاف فرما دیجیے. اور اللہ یہ بچے جو فارغ ہو گئے
اللہ اور فارغ کیا ہوئے بہت بڑی ذمہ داریاں ان کے کندھوں پر پڑی، اللہ ان ذمہ داریوں سے نکلنے کی ان کو طاقت توفیق نصیب فرما، ہمیں بھی ان ذمہ داریوں سے نکلنے کی طاقت توفیق نصیب فرما، ان کو بھی ان ذمہ داریوں سے نکلنے کی طاقت توفیق نصیب فرما، اور اللہ ان ذمہ داریوں کو پوری طریقے سے نبھانے کی طاقت توفیق نصیب فرما۔ اللہ دنیا میں یہ دنیا پورا امتحانات کا مجموعہ ہے، اور اس میں دن کو بھی امتحان ہوتے ہیں، رات کو بھی امتحان ہوتے ہیں۔ تو نے اپنی کلام پاک میں فرمایا کہ انما اموالکم و اولادکم فتنہ، تمہارے اموال تمہارے اولاد یہ سب امتحان ہے، سب آزمائش ہے۔ اللہ تو ان آزمائشوں میں ہمیں کامیابی نصیب فرما، ان آزمائشوں میں تو ہمیں کامیابی نصیب فرما، اللہ ان آزمائشوں میں تو ہمیں کامیابی نصیب فرما، ہمارے دنیا اور آخرت دونوں کو اچھا فرما دے، اللہ ہمارے دنیا آخرت دونوں کو اچھا فرما دے۔ یہ ادارے یا مدارس اللہ خون اور آنسو اور کیا کیا اس پر صرف ہوتی ہیں، اللہ سب کچھ تیرے علم میں ہے کہ ایک مسلم پر کیا بیتتا ہوا، کیا اس پر گزرتا ہے، اللہ اس سب چیزوں سے تو واقف ہے۔ اور یہ مدارس کسی موقع پر جو ہے یہ ایسی ہے کہ یہ دل کی ہوائیں اور ضرورتیں ختم نہیں ہوتی ہے، سوائے اس کی